جديد. اخوان، طبعا سياراتنا كلها 2020 و2021 فقط. سياراتنا وارد الامريكي، سيارات جو 2020 ما متوفرة عندي اخوان. سياراتي فقط 20 و21 و22 ايضا. اخوان، طبعا اسعار السيارات اللي راح اذكرها داخل الفيديو اسعار كلها بدون رقم، وتكلفة الرقم سيارات الناصية بالجديد 12 ورقة، وسيارات العالية بالجديد 16 ورقة يكلف. حبايبي، طبعا سيارات الحوادث قوية ما متوفرة بمعرض حجي فاخر نهائيا. سيارات اللي متوفرة عندنا كلها حوادث خفيفة، اكثر شيء بيها قطعتين، اكثر شيء بالزايد. يعني سيارات بيها airbag، steering، دشبول ما متوفرة عندي. سيارات بيها حادث امامي قوي، بيها شواصي الغود ما متوفرة عندي اخوان. حبايبي، اتمنى تسوون مشاركة للفيديو حتى يوصل اكبر عدد من المشاهدين. اخوان، راح نعطيكم حتى نكون معاكم على بينة ومصداقية، راح نعطيكم تفاصيل ومعلومات السيارات مع ارقام شواصين، مع اسعارهم، مع تفاصيلهم كامل. والسيارات اللي راح اذكرها طبعا كلها بدون رقم، وذكرت لكم سعر الرقم. اخوان، عندنا وياكم هونداي كونا 2021، سيارة بصمة، رادارات، محرك 2000 دوش، سيارة ماشية 4000، حادثة خلفي بسيط جدا، حادثة خلفي بسيط جدا. هذا شاصيها رائد اللهيبي. حبيبي تحياتي لك، كل الهلا بيك. ابو شمس نورت البث، وكل الهلا بيك حبيبي، تحياتي لك. سمير حبيبي نورت البث. اخوان، هذا ال lot number مالته. اخوان، لما نعطيكم ال lot number دقوا هذني الارقام على الجوجل، راح نعطيكم شاصيه بدون X. هذا ال X ما طلعوه بالبحث، هذا الارقام راح نعطيكم شواصي. عماد جوران حبيبي نورت البث. اخوان، هاي الكونه بيها ربع جنطه وبيها ذل الشاملغ الخلفي صبغ. بالنسبة للسعر كون اخوان 173 ورقة وبيها مجال. عندنا وياكم نيسان كيكس 2020، سيارة SR، 5 كاميرا، بصمه، رادارات، سيارة بيها باب تبديل شركة وبيها رصعه هنا ما مصلح بالشاملغ. بالنسبة للسعر اخوان سعره 164 ورقة. احمد الدليمي حبيبي نورت البث. 164 ورقة كيكس 20 SR. كيكس 21 مواصفات S، شاملغ وباب، سيارة بصمة ورادارات، سعره 164 ورقة، 164 ورقة. حبيبي رافات موجود لا تستعجل. نيسان كيكس 2021، شاملغ خلفي صبغ مع الباب، مواصفات SV. سعر هاي الكيكس اخوان 168 ورقة، 168 ورقة. حسين البدري حبيبي عليكم السلام، كل الهلا بك. اخوان، اتمنى تكثرونا من اللايكات. تيجوان، فوكس واجن تيجوان 2020، سيارة بدون صبغ. فوكس واجن تيجوان 20 بدون صبغ، مواصفات SE، بانوراما، جلد، 3 مقاعد full، بيها دعامية الخلفية مفكوكة وشادين نفس الدعامية مالتها بلادي بدون صبغ. السعر اخوان 240 ورقة وبيها مجال، 240 ورقة وبيها مجال. نسيم حبيبي نورت وكل الهلا بيك. كامري 2020 مواصفات L، السيارة ماشية 1000. كامري 20 L، لونها ماروني. سعرها الكامري اخوان 220 ورقة، 220 ورقة. سامر ابراهيم حبيبي نشرنا السبورتج، والسبورتج بعد ساعتين كتبنا بالمنشور انه السبورتج مبيوعة، ما تعنيت الي ولا اتصلت بيها نهائيا. سامر حتى اتصال ما اتصلت بيها ولا حجزتها، او اذا ما اتصل بيها كان اقول لك مبيوعة السيارة. احنا ما نخلي احد يتعنى من محافظة بعيدة نقول السيارة باقية، لما يجي هنا نقول له مبيوعة، لا ما عندنا اي شيء. السيارة لما تنباع فوري مباشرة بالمنشور نكتب بأن السيارة مبيوعة، أو يتصل بينا يتأكد بأنه يقول السيارة موجودة أو مبيوعة. حسين حبيبي. اخوان، عندنا وياكم رافور ليمتد 2020، رافور ليمتد 2020، سيارة بانوراما، كشنات جلد، كاميرا 360، 4 كاميرات، سيارة 1/1، بيها شامل وغباب، تبديل بلادي، سيارة بدون صبغ، رافور 2020 ليمتد، شامل غباب، تبديل اصلي بلادي، وكالة شركة. سعر اخوان 315 ورقة وبيها مجال. نبيل السيد حبيبي نورت البث. فورتي 2020 نص full، داخل بيج، محرك 2000 دوش، شاشة ايباد، ويلكب، رادار. سعر هاي الفورتي اخوان 157 ورقة، 157 ورقة. كونا بيضة حاليا ما عندي، قريبا ان شاء الله راح يوصلني. RAV4 2020، مواصفات LE 4 wheel، سيارة بها قطعة واحدة صبغ فقط، بها باب صبغ. سعرها 258 ورقة وبها مجال، 258 ورقة ومجال. فيرسا موجود حبيبي، موجود الفيرسا. كيا ريو 2020، سيارة بيها چامة صبغ وبيها قطعة clear امريكي. ريو 20، محرك 1600 دوش، مواصفات S. هاي چامة بيها صبغ وبيها چامة رش امريكي، جلاتين امريكي. سعر هاي الريو اخوان 127 ورقة، 127 ورقة، ريو 2020، وهذا ال lot number مالته، 127 ورقة. الانتر 2020، سيارة مواصفات slide، بصمة، شاشة ويلكب، محرك 2000 دوش. اخوان، بالنسبة للسعر، الالنترا سعرها 168 ورقة، 168 ورقة. حادثة خلفي، چامة خلفي وجنطة بيها صبغ. ماهر ابو علي حبيبي، حياك الله. اخوان، عندنا وياكم هاي الفورتي الجديدة واصلة، فورتي 2021، سيارة ماشية 5000، حادثة خلفي، بيها جنطة صبغ وخشم الشاملغ الخلفي، حادثة خلفي بسيط. سعره 157 ورقة ومجال. فورتي 21، ماشي بحدود ال 7000، 7000 ماشي اخوان، فورتي 21. فيرسا، فيرسا 21 SV، نيسان فيرسا 21 SV، تجي بصمه ورادارات ويلكب وشاشه وكاميرا ودشبول لونين وكشنات لونين. حلوه مواصفات الفيرسا اخوان. سعره 145 ورقه، حادثه خلفي بسيط، بيها چامة خلفي صبغ فقط. اكسنت 20 حاليا ما عندي. نبيل السيد حبيبي، نورت البث وتحياتي لك وكل الهلا بيك. اخوان، وصلت كيا سبورتج 21، سيارة ماشية 500 mile، حلوة. سبورتج 21، سيارة ماشية 500 mile، محرك 2400، نص full. سبورتج 21 نص full، بيها چاملغ وباب صبغ، سعره 205، سعره شدتين وخمس ورقات ومجال. سبورتج 2021، ماشي 500 mile، نص full، محرك 2400. سمير حبيبي، تحياتي لك، نورت البث. محمد محمد، تاج راسي انت، كل الهلا بك حبيبي ابو جاسم. اخوان، عندنا وياكم نيسان التيما 2020، سيارة بيها قطعتين ونص صبغ، SL full مواصفات. هذا شاصية. سعر هاي الالتيما اخوان 174 ورقة، 174 ورقة. التيما 2020 SL، 174 ورقة، بيها چاملغ.